أعوذ بالله من شر الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله ثم الصلاة والسلام على سيدنا ونبينا وحبيبنا محمد بن عبد الله صلى الله على آله وصحبه أجمعين. N baden sirifila filɛbaw, an bɛ aw bɛɛ lajɛlen fo ka waleɲuman dɔn ka ɲini Alahu subahanahu wa taala fɛ, Ala k'a ka hɛrɛ a n'a ka nɛɛma, Ala k'o suuru ne ni aw bɛɛ lajɛlen kan. Ni an ye Pijɔnkuma, Pijɔnkuma ale ye dugu ye, dugu min ni bɛɛ lajɛlen bɛ a dɔn. An karamɔgɔ Mamadu Sila ni bɛɛ lajɛlen bɛ a dɔn, Madu Faveur, olu ka dugu don, ka fara balima bɛɛ lajɛlen kan. San o san, Pijɔnkuma dugutigiw, fo ka taa fara alimamiw kan, fo ka taa fara madarasaso karamɔgɔba kan, n'o de ye karamɔgɔ Jalo ye, san o san u bɛ nin kɛnɛba in sigi, n'o de ye mawuludu kɛnɛ ye, Ala kira kisi ani nɛɛma b'a ye, ale ka bangeni nisɔndiya, fo ka se ziyaraw fana ma. O bɛɛ lajɛlen bɛ baara kɔnɔna na, u bɛ nin baara in sigi. Badenw, an ye min sɔrɔ k'a di aw ma Pijɔnkuma, ne ni aw, an bɛɛ ka jɛ an ka an ɲɛmada o fɛ. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات. آمين. وتكفينا بها جميع الحاجات. آمين. وتطهرنا بها من جميع السيئات. آمين. وترفعنا بها عندك أعلى الدرجات. آمين. وتبلغنا بها أقصى الغايات. آمين. من جميع الخيرات. آمين. في الحياة وبعد الممات. آمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق. آمين. ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم. آمين. وعلى آله حق قدره ومقداره العظيم. آمين. بسم الله الرحمن الرحيم. آمين. اللهم إنا نوينا بالصلاة على النبي صلى الله عليه وسلم. آمين. امتثالا لأمرك وتصديقا لنبيك محمد صلى الله عليه وسلم. آمين. ومحبة فيه آمين. وشوقا إليه. آمين. وتعظيما لقدره. آمين. ولكونه أهلا لذلك، فتقبلها منا بفضلك وإحسانك. آمين. وازل حجاب الغفلة عن قلوبنا. آمين. واجعلنا من عبادك الصالحين. آمين. اللهم زده شرفا على شرفه الذي أوليته. آمين. وعزا على عزه الذي أعطيته. آمين. ونورا على نوره الذي منه خلقته. آمين. وأعلي مقامه في مقامات المرسلين. آمين. ودرجته في درجات النبيين. آمين. ونسألك رضاك ورضاه يا رب العالمين. آمين. مع العافية الدائمة. آمين. والموت على الكتاب والسنة والجماعة. آمين. وكلمتي الشهادة على تحقيقها. آمين. من غير تبديل ولا تغيير. آمين. واغفر لي واغفر لنا ما ارتكبنا. آمين. بفضلك وجودك وكرمك يا أرحم الراحمين. آمين. وصلى الله على سيدنا محمد. آمين. خاتم النبيين وإمام المرسلين. آمين. وعلى آله وأصحابه أجمعين. آمين. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقدار العظيم. بسم الله الرحمن الرحيم. اللهم اشرح بالصلاة عليه صدورنا، ويسر بها أمورنا، وفرج بها همومنا، واكشف بها غمومنا، واغفر بها ذنوبنا، واقض بها ديوننا، وأصلح بها أحوالنا، وبلغ بها آمالنا، وتقبل بها توبتنا، واغسل بها حوبتنا، وانصر بها حجتنا، وطهر بها ألسنتنا، وآنس بها وحشتنا، وارحم بها غربتنا، واجعلها نورا بين أيدينا ومن خلفنا وعن أيماننا وعن شمائلنا ومن فوقنا ومن تحتنا وفي حياتنا وموتنا وفي قبورنا وحشرنا ونشرنا وذلا يوم القيامة على رؤوسنا، وثقل بها يا رب موازين حسناتنا، وأدم بركاتها علينا حتى نلقى نبينا وسيدنا محمدا صلى الله عليه وسلم ونحن آمنون مطمئنون فرحون مستبشرون، ولا تفارق بيننا وبينه حتى تدخلنا مدخله وتاوينا إلى جواره الكريم مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللهم إنا آمنا به صلى الله عليه وسلم ولم نره، فمتعنا اللهم في الدارين برؤيته، وثبت قلوبنا على محبته، واستعملنا على سنته، وتوفنا على ملته، واحشرنا في زمرته الناجية وحزبه المفلحين، وانفعنا بمن توت عليه قلوبنا من محبته صلى الله عليه وسلم يوم لا جد ولا مال ولا بنين. وأوردنا هوده الأصفى، واسقنا بكأسه الأوفى، ويسر علينا زيارة حرمك وهرمه من قبل أن تميتنا، وأدم علينا الإقامة بحرمك وهرمه صلى الله عليه وسلم إلى أن نتوفى. اللهم إنا نستشفع به إليك، إذ هو أوجه الشفعاء إليك، ونقسم به عليك، إذ هو أعظم من أقسم بحقه عليك، ونتوسل به إليك، إذ هو أقرب الوسائل إليك. نشكو إليك يا رب قسوة قلوبنا وكثرة ذنوبنا وطول أعمالنا وفساد أعمالنا وتكاسلنا عن الطاعات وهجومنا على المخالفات. فنعم المشتقى إليه أنت يا رب، بك نستنصر على أعدائنا وأنفسنا فانصرنا، وعلى فضلك نتوكل في صلاحنا، فلا تكل إلى غيرك، فلا تكلنا إلى غيرك يا ربنا، وإلى جناب رسولك صلى الله عليه وسلم نتصف فلا تبعدنا، وببابك نقف فلا تطردنا، وببابك نقف فلا تطردنا، وببابك نقف فلا تطردنا، وإياك نسأل فلا تغيبنا. اللهم ارحم تضرعنا وآمن خوفنا، وتقبل أعمالنا، وأصلح أحوالنا، واجعل بطاعتك اشتغالنا، وإلى الخير مآلنا، واختم بزيادة أعمالنا، واختم بسعادة آجالنا. هذا ذلنا ظاهر بين يديك، وحالنا لا يخفى عليك. أمرتنا فتركنا، ونهيتنا فارتكبنا، ولا يسونا إلا عفوك، فاعف عنا يا خير معمول وأكرم مسؤول، إنك عفو كريم رؤوف رحيم يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما، والحمد لله رب العالمين. اللهم يا من لطفت بخلق السماوات والأرض، ولطفت بالأجنة في بطون أمهاتها، الطف بنا في قضائك وقدرك وقدرك لطفا يليق بكرمك يا أرحم الراحمين. اللهم انصر بفضلك سلطاننا، وأهلك الكفرة أعداءنا، وآمنا في أوطاننا، ول أمورنا خيرنا من المسلمين، ولا تول أمورنا خيرنا، وارفع مقتك وغضب عنا، ولا تصل علينا بذنوبنا ما لا ولا يرحمنا يا رب العالمين. اللهم اغفر لجميع موتى المسلمين الذين شهدوا لك بالوحدانية والنبيك بالرسالة وماتوا على ذلك. اللهم اغفر لهم وارحمهم، واكرم نزلهم، واسع مدخلهم، واغسلهم بالماء والثلج والبرد، ونقهم من الذنوب والخطايا كما ينقى الثوب الابيض من الدنس برحمتك يا ارحم الراحمين. اللهم اغفر لحينا وميتنا وكبيرنا وصغيرنا وذكرنا وانثانا وحرنا وعبدنا وطائنا وعاسينا وحاضرنا وغائبنا برحمتك يا ارحم الراحمين. اللهم اغفر لنا ولمن سبقنا بالايمان، ولا تجعل في قلوبنا غلا للذين امنوا، ربنا انك رؤوف رحيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما اغلق والخاتم لما سبق، ناصر الحق بالحق والهادي الى صراطك المستقيم، وعلى اله حق قدره ومقداره العظيم. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله عليه وعلى اله وصحبه وسلم تسليما. سبحان ربك رب العزه عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. الفاتحه. الفاتحه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق، ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم، وعلى آله حق قدره ومقداره العظيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. Muhammad Mutawalli Sha'rawi, ale k'o yɔrɔ de kama Ala subahana wa taala masa bonya fɔ ka tila ka baw ta u tɔgɔ ma parce que ɲina bɛ bɔ baw ka sɛgɛn kɔ walima sɛgɛn yɛrɛ ma kɛ denw yɛrɛ k'u to hakili jigiya la. C'est-à-dire mais tumana min na e bɛna don ekɔli la, a bɛ daminɛ yen de. I ba b'a fɔ ko taa fourniture papier di i fa, ale de bɛ kitabu san ka na n'a ye. Ni malo bɔrɛ banna, ba dɔw b'a fɔ den ye, a fɔ i fa ye ko malo bannen, e yɛrɛ bɛ t'o fɔ, a b'o di. N'i nana i ba sɔrɔ yen, wari di yan n ka taa loko san, a b'a fɔ taa fɔ i fa ye, i bɛ taa o fɔ a ye, a b'o san. Ni seli sera, i bɛ saga ye i fa de bolo ka na n'a ye. I ba b'a fɔ tuma dɔw la, taa fɔ i fa ye a k'i ka kuntigi wari di, taa fɔ i fa ye k'i ka selimafini wari di. Bon, e ɲɛ bɛ nin de la, i b'a faamu wa? Pour que a kana k'i hakili la ko i fa dama in de ye i ta. K'o de kosɔn Ala subahana taala ye ba in tɔgɔ wele, pour que i k'i hakili to ba in na, kana ɲinɛ a ka sɛgɛn kɔ hali n'a ma k'i ɲɛ. Mais lɔnnaw o nana ka na hakili jagabɔ kɛ, u donna kuma nin na ni hakiliw ye. U ye mun jira an na? Lajɛli fɛnw, an b'o de kɛ an baw ye ka tɛmɛ an faw kan. N bɔtɔ baarada la, n tɛmɛna dibi la, n y'a sɔrɔ dibi a cogoya ye n diya, n b'i kɔngɔ fa la ka don n ka saki kɔnɔ. Hali ni buwa y'i ɲininka mun y'i ka saki funu ta, n b'a fɔ a ye ko n ka dosiyew de b'a kɔnɔ, n bɛ taa dibi sogo di n ba ma. Foyi t'a la, baasi foyi t'o la. Ka denmisɛnw bila ka den ka buwa jɛgɛ jeninen san ka n'o di i ba ma, foyi t'o la. I b'a faamu wa? Fa man kɛnɛ, ba man kɛnɛ, i bɛ dɛ ka taa pharmacie la ka fura san ka na di ba in ma, foyi t'a la. O n'a ɲɔgɔnna ko. Mais ko dɔw bɛ yen, dɔnnilaw ko i kana o ɲɛsin i ba ma abada i fa balolen. N'i y'o kɛ, i bɛna tasuma wuli so kɔnɔna na, e yɛrɛ sigi bɛna goya sɔrɔ. I y'a dabɔ ba min lajɛli kosɔn, aa, e n'a yɛrɛ tɛna ɲɛ sɔrɔ. Dunuya ye tɛmɛyɔrɔ ye, sɛnɛkɛyɔrɔ don, lahara sɛnɛkɛyɔrɔ. Sabati so de ye lahara ye. Nka i bɛna hakili latigɛ fɛn o fɛn sɔrɔ lahara, ka sabati fɛn o fɛn sɔrɔ yen, ka nɛɛma fɛn o fɛn sɔrɔ yen, i n'a bɛ bɔ dunuya kɔnɔ yan, sababu tɛ foyi ye i ka siran Ala ɲɛ. Ala ye sɛnɛya kɔrɔ tɛ dɔwɛrɛ ye, Ala subahana taala ye yamaruya minnu bila i k'olu bɛ labato i seko kama. A ye tɔn sigi minnu na k'an minnu kɛ fantaniya ko, i mabɔ olu la, i de Ala ɲɛ siranya ye. N'i n'o sera kiyama, o de bɛ hakililatigɛ di. Nka n'i ye dunuya de sugandi ka dunuya kanu, i tɛ se ka kɛ ɲumankɛla ye. Parce que fɛn o fɛn n'o bɛ kɛ sababu ye ka dunuya lase i ma, o kɛra hɛrɛ ye, o kɛra juguman ye, o kɛra halala ye, o kɛra haramu ye, i bɛ y'a bɛɛ da fɛ, parce que e ye dunuya de kanu. I b'a fɛ dɔrɔn mɔgɔw ka bolo sin ma dunuya kɔnɔ. An banna ka fɔ an badenw ye, an bɛna taa ni marchandise de ye kiyama sini. Marchandise, i yɛrɛ bakun n'i ka baara nɔ, Ala t'a bɛɛ fɛ dɛ, a ti ban bɛɛ la. Donc o la i kɛwale ɲa, parce que n'Ala sɔnna i kɛwale la, a b'i bila dɛ. N'a dun banna i kɛwale la, a b'i yɛrɛ minɛ. N'Ala dun bɛ n'i minɛ, a t'i minɛ i yɛrɛ ɲinɛ ma la, a bɛ waati de t'u ye i ka maaw ɲini i yɛrɛ la minnu bɛ se k'i dɛmɛ Ala ɲɛkɔrɔ. N'i m'o sɔrɔ waati min na, Ala sɔnna taala bɛ sɔrɔ ka saba ɲɛ ta mɛlɛkɛw bila k'i minɛ. N'o dun kɛra, o nimisa o tɛ ban bada, o tɛ ban. Hadamadenya tɛ ɲa mako minnu kɔ, n'o ye mako kolo buluw ye, o ɲɛsin fa ye. O misali dɔ ye fɛn jumɛn ye? N'i bɛna du san don o don, i mansaw ka taa i ka du salen kɔnɔ, i fa tɔgɔ de bɛ sɛbɛn du kan. Ka na du papier n'a tile di i fa. Bari mun na e n'i ba ye i fa de ka maralafɛnw. Mɔgɔ dɔw ka maralafɛn bɛ don e de ka wɛrɛ kɔnɔ. O tɛ k'i ka misiw balo wari wɛrɛ la. Ayi. Nka i bɛna du tile n'a papiyew di i fa de ma. O la i ba o bɛ na a cɛ ka so kɔnɔ. Mais n'e taara du papiye n'a tile di i ba ma, k'i fa ka na i ba ka so kɔnɔ, o kuma ka ca dɛ. O kuma ka ca. Ala m'an n'aw kisi o ma. O la n'an sera nin yɔrɔ in na, hakili la waati sigilen yɛrɛ sera. An bɛna bɔ kuma la yɔrɔ in na. An bɛ hakili ɲini bɛɛ lajɛlen fɛ. Bari kuma ye fɛn dɔ ye a ka gɛlɛn kosɛbɛ. I laɲini ye ɲuman dɔ fɔli ye. Nka n'o b'i lamɛn tuma dɔ ale t'a faamuya e ka faamuya cogo la. N'o yɔrɔ min yɛrɛ kuma na, bɛɛ lajɛlen ka yafa an ma. Denmisɛnya sababu ye, kamadenya fana y'a sababu ye. Sallallahu alaihi wa sallam. A ko ni Ala ye dugu tɔ ɲuman kɛ sɔgɔmada nɛfɛ wagati, yamaru de bɔra ka ɲɛmɔgɔw yɔrɔ, kɛrɛnkɛrɛnnenya bolo ma kɛnɛ bɛɛ lajɛlen n'a ka ɲɛmɔgɔ don ka bɔ an ka alimami yɔrɔ ani dugutigi. Ka bonya di an bɛɛ lajɛlen ma ni kuranɛ bɛ kalan an ka nin bɛɛ fɛ bɛɛ ka kɛ ten sanu. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق Thank you. min kɛ Nabila Ibrahima ye mana min na mɛlɛkɛw nana Nabila Ibrahima ma an bɛ dalilu kɛ k'a ka aw kɔnɔ kuncɛ ka sɔrɔ ka se dugawu ma. لا شرفا وصافي الذي أوليت ورزاء الذي آتيته والنور الذي نورا الذي نور الذي منه كلبته وآل مقامه في مقامات المرسلين ودرجته في درجة نبينا ويسألك رضاك ورضا رب العالمين مع العافية الدائمة والموت على الكتاب والسنة والجماعة وكلمة الشهادات لا تأتي من غير تأتي ولا تغير واغفر لما تركته بفضلك وجودك وكرمك يا أرحم الراحمين. صلى سيدنا محمد خاتم النبيين وإمام المرسلين وعلى آله وصحبه أجمعين والسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. صدق الله مولانا العظيم وبلغ رسوله الكريم. نحن قال ربنا خالقنا ورازقنا ومولانا الى الشاهدين. اللهم ربنا تقبل منا حق القران وتجاوز عنا ما قيل في تلاوته من السهو والنسيان او تعريف كلمه من موضعها او تغيير حرف او تأثير او تعطيل او زياده او نقصان او تعويل على غير ما انزلته او ريب او شك او تعجيل عند تلاوته او كسل او سرعه او زيغ اللسان او وقوف بغير وقت او ادغام بغير حرم او اظهار بغير بيان او مد او تشديد او حمزه او تسمين او ايراد بغير وجه. فاكتبه منا على التمام الجمال والمهذب من كل الالحان. فاغفر لنا يا ربنا يا سيدنا لا تؤاخذنا يا مولانا ارزقنا فضل من قرأه أن حقه على العدل والقلب واللسان. واغفر به الخير والسعادة والبشر والأمان ولا تقض لنا بالشر والشقاوة والضلال والطغيان ونقينا قبل المنايا عن نوم الغفلة والكسلان وعافنا من عذاب القبر ومن سؤال منكر ونكير ومن أهل الديدان. وجد وجوهنا يوم البعث وعاتق رقابنا من النيران ويمن كتابنا ويسر حسابنا وثقل ميزاننا بالحسنات وثبت أقدامنا على الصراط وأسكننا في غرز الجنان وارزقنا جوار سيدنا محمد عليه الصلاة والسلام وأكرمنا بلقائك يا دجال. واستجب دعاءنا بحق التوراة والإنجيل والزبور والفرقان. أعطنا جميع ما سألناك به في السر والإعلان وزدنا من فضلك الواسع بجودك وكرمك يا رحيم يا رحمن. اللهم صل على سيدنا محمد صاحب الشرف والبرهان برحمتك يا أرحم الراحمين. اللهم انفعنا وارفعنا بالقرآن العظيم وباركنا وبارك لنا بالآيات والذكر الحكيم وتقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم زينا بزينة القرآن وأكرمنا بكرامة القرآن وألبسنا بقراءة القرآن وعافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة بحرمة القرآن وأدخلنا الجنة مع القرآن وارحم جميع أمة سيدنا محمد بذات القرآن. اللهم اجعل قرآننا في الدنيا قرينا وفي القبر مونسا وفي القيامة شفيعا وعلى الصراط نورا وإلى الجنة رفيقا وإلى النار سترا وحجابا وإلى الخير كلها دليلا وإماما بفضلك وجودك وكرمك يا أكرم الأكرمين. اللهم اهدنا بهداية القرآن وعافنا بهداية القرآن ونجنا من النيران بكلمة القرآن وأدخلنا الجنة بشفاعة القرآن وارفع درجاتنا بفضل القرآن وكفر عنا سيئاتنا بكتابة القرآن يا ذا الفضل والإحسان. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة، بكل كلمة كرامة، بكل آية سعادة، وبكل سورة سلامة، وبكل جزء جزاء، وبكل حزب حسنة، وبكل جسم نعمة، وبكل ربع رفعة، وبكل سور سناء. اللهم ارزقنا بالقلب غرفة، وبالباء بركة، وبالتاء توبة، وبالساء ثوابا، وبالجيم جمالا، وبالهاء همة، وبالخاء خلانا، وبالدال دنوا، وبالزال زكاء، وبالراء رحمة، زلفة وبالسين سناء وبالشين شفاء وبالصاد صدقا وبالضاد ضياء وبالطاء طهارة وبالظاء ظفرا وبالعين علما وبالغين غناء وبالفاء فلاحا وبالقاف قربة وبالكاف كفاية وباللام لطفا وبالميم موعظة وبالنون نورا وبالواو وصلة وبالهاء هداية وبلام الألف لقاء وبالياء يسرا. وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين أجمعين. اللهم بلغ ثواب ما قرأناه ونور ما تلوناه إلى روح حبيبنا ومتعينا سيدنا محمد صلى الله عليه وسلم، وإلى أرواح أزواجه الطاهرات أمهات المؤمنين، وإلى أرواح آل بيته وأهله أجمعين، وإلى أرواح أصحابه أجمعين، وإلى أرواح جميع الأنبياء والأولياء والمرسلين، وإلى أرواح آبائنا وأمهاتنا وإخواننا وأصدقائنا وأساتذتنا ومشايخنا خاصة، وإلى أرواح جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات أجمعين عامة، وإلى جميع أصحاب الخير من المؤمنين والمؤمنات. اللهم انصر من نصر الدين، اللهم انصر من نصر الدين، اللهم انصر من نصر الدين، واقتل من خذل المسلمين، واقتل من خذل المسلمين. آمين يا رب العالمين برحمتك يا أرحم الراحمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين. Alhamdulillahi rabbil alamin. Badenw, an ye min sɔrɔ ka di aw ma Pigeon Kuma, o de ye nin ye, n'o de ye san o san kɛnɛ min n'o bɛ sigi aw ye mawuludu fo ka taa se an karamɔgɔ, n'o de ye Alhaji Madu Sila, monsieur le maire, ni bɛɛ b'a dɔn Madu Faveur la Kajolo, u bɛ nin kɛnɛ sigi Pigeon Kuma. An ye min sɔrɔ Pigeon Kuma ka jira aw la, o de ye nin ye. Ala ka siɲɛ wɛrɛ jira an na. Assalamu alaikum warahmatullahi ta'ala wa barakatuhu.